دوستو ٻيو به ڪلام توهان جي لاء کڻي آيو جلال چانڊيي جو هتان وڃ نه ڇڏي راڻا ڏاڍو ڏکيو ٿيندين معنيٰ ان جو مطلب اهو آهي چويس ٿو ته هتان ڇڏي نه وڃ مون کي ڇڏي نه وڃ ڏاڍو ڏکيو ٿيندين تڪليف ۾ زندگي گذرندئي هتي گڏ پيا رهون تمام گهڻو مزو لڳو پيو آهي ته معنيٰ ان او هتان وڃ نه منهنجا راڻا ڏاڍو ڏکيو ٿيندين هتان وڃ نه منهنجا سهڻا ڏاڍو ڏکيو. ڪلام جو مطلب اهو آهي جلال چانڊيي جو جنهن پنهنجي ٻول ۾ اهي گفتا چيا ته هتان ڇڏي وڃ نه منهنجا راڻا ڏاڍو ڏکيو ٿيندين جلال چانڊيو تمام بهترين ۽ وڏو فنڪار هيو ۽ جلال چانڊيي کوڙ سارا دوهيڙا پنهنجا ۽ کوڙ سارا جيڪي ٻجهارتن ۾ ڪلام ڳائيندو هيو اهي چڱي ڀلي کي به ڳالهيون سمجهه ۾ نه اينديون هيون ڇاجي ڪري جو ٻجهارتي فنڪار هيو تمام بهترين ۽ حقيقت ڳائيندو هيو دوستو جيڪو ڏسندو اسان جهڙا ماڻهو وري هٿ نه ايندئي ري اسان جهڙا ماڻهو وري هٿ نه ايندئي. اهو زماني ۾ واپري پيو جيڪو زماني ۾ ٿئي پيو اهو ئي ڏسي ڪري جيڪو آ سو جلال چانڊيو ڳائي پيو ۽ ريئل جيڪو آ سو زندگي تي پنهنجا ڪلام هن ڳايا جيڪي اڄ تائين به جيڪو آ سو تمام گهڻا مقبول پيا ٿين اڄ به تمام گهڻو ماڻهو چاهه سان ٻڌن پيا وڏي مهرباني توهان هي ڪلام ٻڌو وڊيو کي لائڪ ۽.